بسم اللہ الرحمن الرحیم۔ توار مراگش برمش شاہی تو گوشداروکاں، ما پہلی لوٹیں کہ مرچی کارانی گیشی سببا ما اداروکی وہدے اتکگاں، بزاں ایوکا منی گوں شمئے سفر داں 20 منٹ جاری بیتیں و مرچیگیں 20 منٹ سفر یقیناً بازیں گلیں گوشداروکانی ٹیلیفون کالز اتکگاں، بازینانی کلو حال ہم اتکگاں کہ تو گار ئے مرچی پرچہ نیتکگے۔ جی ہو، یکے ایشیں کہ کمکے طبیعت ہم ناساز بوتا و تپ و کلگ و پشانکانی وجہ ءَ چہ، و دومی ایشیں کہ دپتر کارانی تہا گیشی بوتا۔ بلے جی ہو، ذمہ واری، ریسپانسبلٹی اگر ما گپا بجنیں، وتی ذمہ واریانی گپا بجنیں کہ ہمک روچیگیں زندمان ءَ مارا وڑ وڑیں کاراں گوں ما دیمپان بیں، وڑ وڑیں کار مارا کپنتیں و کارانی گشادکاری ءِ سببا وڑ یک کارے یلہ بی دومی کارے نیمگا مردم کیتیں۔ و ہمے سبب انت کہ مئے دیوان مرچی مئے دستا چہ بزاں 20 منٹ شتا و بچتگیں 20 منٹ ءَ پد گوں شما ما ساڑی ایں و یقیناً شما بور نہ بوتگے، خالد سہیل ءَ شمارا بور کنگا نیشتا و بلکنا شما ہم دلا ہمے گپ جیڑتا کہ ما زی لالا قدیری گوما ہمے گپے گلہ و گلگ شانی کتا کہ قصور تئی جندیگ انت تو مارا میار بار کنے، بزاں چون ٹیلیفونانی نہ لگگ۔ بلے عبدالرشید ڈنڈاری ءِ ٹیلیفون دوران پروگرام ہچبر نہ لگا، بلے پروگرام نہ کنے، ژپگا اولی ٹیلیفون کہتے ہیں کہ تو مرچی پروگرام کنگا نہ ئے۔ آواز سک جہل ایں، خالد جان آواز کمکے برز بکن، آواز من نزاناں پرچہ جہل ایں۔ انور ایرونکی گوشگا ایں۔ گڑا کمکے چو موڈولیشن ءَ صحیح بدار دانکہ آواز شریں وڑیا مئے گلیں گوشداروکانی ءَ سر بہ بیتیں۔ و اودا مئے انجینئر ٹیم کہ نشتا، اودا وسیم اکرم صاحب ایں کہ مارا آپریٹ کنگا انت، آئی ہمراہ انت، ہمراہداری کنگا انت محمد الیاس، و گوں آئی ہمراہدار انت و آئی گما ہم گون انت، ہمگرنچ انت آصف مراد و میر امل بلوچ کہ اے سرجمیں ٹیم بھی نشتگ و مارا آپریٹ کنگا انت و سراج الحق ہم مارا آپریٹ کنگا انت۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانکی منتوار آں۔ اودے نگرانی ءَ کنگا انت محمد زبیر صدیقی۔ ہمے دابا مئے گوما انجینئرنگ انچارج یا انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ او شما اگاں دیوانانی توکا بہر زورگ لوٹے، گڑا دیوان ءَ وتی دستا مپلت۔ مئے 03212551878 ءِ سرا۔ گڑا ما گوشیں، let the finger do the walking۔ وتی نرم و نازک انکوکا منٹے 03212551878 ءِ سرا بجنے و گوں ما نزیکی بکنے کہ مئے توار چونے، مئے آواز چونے، مئے ریسپشن چونے۔ و مرچی شما مارا بگوشے کہ شمئے ہابیز چے آں؟ بچا بازیں انچیں مردم ہستاں چاگرد ءِ توکا کہ زند گوازیناں و لہتیں انچیں مردم ہستاں کہ آہاناں دلوت و حیواناناں ورگ ءِ وارینگ ءِ شوق بیتیں، بزاں وردن و وراک ءِ وارینگ ءِ شوق بیتیں، چونکہ کچک بہ بی، پشی بہ بی، یا کہ دگہ لولوک بہ باں، مور بہ بی، بازیں مردم ناناں بریناں، مئے موراناں دینتے۔ و بازیں انچیں مردم ہستاں کہ درچکاناں آپ شوق ہستیں کہ آئی ءَ درچک دگراں کشتگاں، بلے اے آپ ءَ داں، پراپرلی آپ ءَ داں، و اودا آپاں سر کن کہ آپ آ درچکاناں برسیتیں۔ اے ہم یک شوقے۔ و باز مردمانا اے ہابیز بیتیں یا اے شوق بیتیں کہ وتی جندے پلگارگ و ساپ کنگ، کہ وتارا سنگاریت سہبانی سرا و پدا یک مقامے کہ رسیتیں دفتریا، ادا ہم پدا کہ چم و دیم شودی، گڑا آئی کریم گونا، آئی وتی دیم چرپی چیز گونا و شکے ہم وتی کیسگ ءَ و ہما شکارا ہم شررند، سررندا، سررند میں گپ جنگ ءَ و باز مرد شکا بلکن ہم آسان، بلے ما سررند گوشن، سررندا یا کنگی ما گوشن اردو توکا۔ گڑا ہمے سررند و کنگی ءَ وتی پاکٹ ءَ کن، وتی جیب ءَ کن، تو ہر مقام ءَ روتیں، گڑا سرے رندگا بنگیج کنتیں۔ و آ بالکل پرفیکشن ءِ توکا ہرگ لوٹیتیں۔ و مرچی ہم شمئے ٹیلیفون نیاہگا ہاں، و زیکیں روچا ہم شمئے ٹیلیفون نیاتکگا۔ اے سبب بلکنا نہ منی نہ شمئیگیں، بلکنا اے وجہ و سبب بلکنا نیٹورکانی۔ گڑا ما وتی نمبر ءَ سوئچ کنگ ءِ جہدا کنیں کہ مئے نمبر انت 03331 و 81174 و 65 ءِ سرا شما مارا گوانک کت کنے۔ بزاں اے نمبر ءِ سرا ہم شما گوں ما نزیکی کت کنے و شما وتی ہابیزاں گوشت کت کنے، شما وتی شوقاں گوشت کت کنے کہ شمارا کجا کارے، کجا چیزے شوقیں۔ و بازیں زالبول ہم ہستاں، زالبول ٹک کہ لوگانی توکا نندیتیں، گڑا آ شوکیس یا کہ ہما سنگار بکس ہستاں کہ جوڑ بوتگاں و آہانی سنگارگ ءِ آئی ءَ را سک باز شوقیں، وتی جند ءِ سنگارگ ءِ ہم شوقیں و لوگ ءِ ہم سنگارگ ءِ شوقیں۔ کہ نوکیں دورا، جدیدیں دورے اتکا و کوہنیں دورا چہ نوکیں دورے تہا بازیں نیستاں، چونکہ انگیٹی گوشگ بوتگاں یا پاٹ گوشگ بوتگاں لوگانی سرا کہ رزان و کاشی ایر بوتگاں۔ کسے اگاں دبئی و مشکت ءَ بوتا، آئی ءِ پتا یا آئی ءِ واجکارا چہ دبئی ءَ چہ پلیٹ یا پیتل آورتا، گڑا ہمے پیتل و پلیٹ ہمے پاٹانی سرا ایر کنگ شر کہ و جلوہ ناکی دومی ہما چیزانی سنبھالگ ہم بوتا۔ بلے مرے باریگاں ما نگندگا ایں، اے چیز ہم گار و بیگواہ بوتگاں، بزاں پاٹو انگیٹی ہم نیستاں۔ نوں ڈنر سیٹ ءِ صورتاں یک باکسے ءِ توکا انت و لوگ ءِ یک کنجے ءَ ایرا، یک کونہے ءَ ایرا، گڑا صورت ہما کشگ بنت و ہما مہماناناں ورگ وارینگ بیتیں۔ نوں پیتل ہما کہ ٹلنگ ٹلنگ ءِ گپ بوتا، نوں ہمے ٹلنگ ٹلنگ کموکے کم تر ترتا، بلے نوں پرشت و پروش گیشی اتکگاں۔ چونکہ گلاساں اگاں ما بچاریں کہ پیشا مگ بوتگاں یا ہما تاسے گلاس جوڑ بوتگاں، تاسے انسگ جوڑ بوتگاں۔ نوں انسگ ہم استاں یا کاسگ ہم استاں، گڑا آ دارے ہم جوڑ بوتگاں، بزاں چہ دارا چہ جوڑ بوتگیں یا کہ پوپلا چہ جوڑ بوتگیں، ہمے انسگ و کاسگ انت۔ و من چاریں کہ منجلانی جاگہ بزاں پیش زمانگا لوہیگ و پتیلا بوتگاں، نوں کہ استیں کوکر، پریشر اتکگاں کہ ورگانا زوت ہڈ کناں و بازیں مردمانا کوکر ءِ ورگ دوست بی، بازیں مردمانا دوست و گوشتارا یا سبزیارا یا کہ دومی سہمی چیزارا آ سک خراب کنت و سک نرم کنت و ورگش پورا وش نہ و بازیں نا شوق ہم استیں۔ خیر، ہر کسی ہابیز بنت، اے بابت شما مارا ٹیلیفون کت کنے، ہمے نمبر، نمبر شمئے کرا ہستاں۔ گڑا ما رویں یک وشیں زیبداریں پربندے نیمگا، پدا شمئے تبان چی وشنود کنگا چی پد، پدا کائیں گوں شما حال و احوال کنے۔ من کہ چاراں ترا چے گناہیں منی، من کہ چاراں ترا چے گناہیں منی، شوق بروان چم ہر کسا دوست بئی، شوق بروان چم ہر کسا دوست بئی۔ من کہ چاراں ترا چے گناہیں منی۔ دل گنوکے منی بس ترا دوست کاں۔ دل گنوکے منی بس ترا دوست کاں۔ دل گنوکے منی پہ ترا دوست کاں۔ من نزاناں منی زندگی بی نبی، من نزاناں منی زندگی بی نبی۔ شوق بروان چم ہر کسا دوست بی، شوق بروان چم ہر کسا دوست بی۔ من کہ چاراں ترا چے گناہیں منی۔ رنگ و صورت تئی زیبداراں گوشاں۔ رنگ و صورت تئی زیبداراں گوشاں۔ رنگ و صورت تئی زیبداراں گوشاں۔ من نزاناں تئی دل منا را رسی، من نزاناں تئی دل منا را رسی۔ شوق بروان چم ہر کسا دوست بی، شوق بروان چم ہر کسا دوست بی۔ من کہ چاراں ترا چے گناہیں منی۔ شاعرے، اے جہانا شریف۔ مہر و محبت منی توبہ بندگی، مہر و محبت منی توبہ بندگی۔ شوق بروان چم ہر کفا دوست بئی، شوق بروان چم ہر کفا۔ دوست بے و چمانی ہم یک خوبصورتی یے، یک جلوہ ناکی یے کہ تاثیر مان بی و سیاہ زوم ہم تاثیر مان بی۔ یک ٹیلیفون گوں ما جوڑگ لوٹی چہ دور، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ الحمدللہ، ما وش و جوڑ ایں، تو وش و جوڑ بوتگے؟ چونیں شمئے علاقہ؟ ما گپ جنگا ایں، مرچی دیرا اتکگیں، بلے یک بنگپے سرا ما گپ جنگا ایں کہ تئی شوق چی ایں؟ بازیں مردمانا لوگے صفائی سک شوق بیتیں و بازیں انچیں مردمانی شوق و واہگ بیتیں کہ آ گدے دوچی، خاص کر زالبول ٹک کہ آئی را صاف و سلہی ءَ بدوچی و بازیں انچیں ہستن کہ ایراں بستی کناں و بازیناں درچکانی ہاپے دیگ۔ و نوں تو باریں بگوش کہ تئی لوگے دیما باگے چشیں چیزے ہستیں کہ تو شوق واہگ دارے کہ ہما چیزارا یا دلوت و حیوانانا کسے ورگی بدیے؟ جی ہاں، لک منت وار، تو باز وش سوالے سرا گپا ئے۔ جی، جی۔ منا زیادہ لوگے صفائی ءِ، ششت شود ءِ سک شوق ہستیں۔ بلے، بلے۔ اور صوبے سرا کسان کسان مرگاں بالی، من ہر وقت ایشان بالی۔ اچھا، ایشان ور۔ جی، بلبل یک باز جوانیں مرگے۔ بلے تو بگوش کہ گولو و کولو چیا تئی پیدارکا نہ نندی، نوں شمئے علاقہ گولو ہستیں نا؟ ہستیں، شمئے ملکا ہستیں؟ اچھا، اچھا، تو نزان۔ گڑا کجام کجام مرگ انت کہ تئی تو آہانا رامگ کتا و آہانا تو ورگ و دان دئے، آپش ہم دئے؟ جی، شوٹے زامران دور اتکگا، بلے نمبر ایران ءَ شو بوگا ات۔ نوں ہمدا چہ سما بوت کہ اودا مئے نیٹورک کار نہ کناں، مئے ملکی اودا ہمساہگی ملک ایران ءِ نیٹورک انچیں مارا ٹیلیفون کہاں سر۔ جی، وش اتکے دیوان ءِ توکا، کئے چہ کجا چے؟ وعلیکم السلام، من آرگل دشتی کہ بولے نشتا کہ بوتا ملگاری کرے۔ مرچی تو پلے پشت اتکے کہ دگہ نمبر جی، برا، چو بھی کدی اے نمبر، کدی آ نمبر، کدی بیل۔ مہنگائی ہے۔ جی، مہنگائی۔ یا پتے موبائل بی، یا ماتے موبائل بی، یا براتے بی، یا گوہارے بی، یا ترزتک ناکوزتک خیر آمد۔ لوٹیں کہ مئے توار ہند و حبیلاں۔ جی، برا، کہ مئے کافر چیرا نشتگے، اس وقت مراگش کنگا ہے۔ ہاں، مرچی بزاں آواز صاف و سلہی پیداک ایں۔ اور برات خالد سہیل ہمراہی ءَ مئے انجینئرنگ ٹیم ءِ بھی جہد ستا کرزاں کہ آ جہد کناں کہ مئے توار صاف و سلہی ءَ صاف صاف ءَ بیتیں، شمئے گوشاں بکپیتیں اور ریڈیو ءَ چہ شما انسپائر بہ بے اور ریڈیو ءَ گیشتر گوش بدارے گوں شریں وڑیا۔ انچو کہ ما گپ جنیں باں، بازیں انچیں لوٹ باں، بازیں انچیں ہیبٹ ما گوشنے انگریزی ءَ شوق بنتیں کہ آ اڈاپٹ بنتیں یا مردم ءِ توکا آئی ءَ بنتیں، چونکہ دیگ، صفائی و سلاہی کنگ، یا کہ نوکیں نوکیں دوچ ءَ دوچگ انت، یا کہ وتی لوگارا سمارگ انت، تئی شوق ایشانی توکا کجام انت؟ جی، وت شوق ہر کسی توکا، بے شوق ظاہر ہے کہ انسان و نہ بی، بنی آدم لازم یک نہ یک شوق انسان توکا بی۔ بلے منی بھی شوق ہستے، ہم نہیں شوق نہیں، کسان شوق ہے، منا مرگ زیادہ دوست بی۔ اچھا، مرگ ترا دوست بیت۔ چم نظراں گپت تو منی ہیالاں ہاں بیران بو، بلے لہتیں مرگ من جو باز دوست بیتا، گوردگ تا من سک باز دوست۔ اوہو، منی براتا مرگ چو گوردگ داشتگ تا، گڑا یعنی یک ٹیم براتا یلہ کتا کہ لوگ پشتا کہ رواں منی سنگانی توکا ایر کنے، گڑا اے دوئیں مرگ گار بوتا۔ ابڑے۔ من باز مرگ دوست بوتگاں، من پمیشکا کہ مرگ دوست بوتگاں، من درستیں مرگ کہ گوردگ، جی، جی۔ مرگ سک باز۔ و سیسو ہم سکیں شریں مرگے، پدا گوردگ گوشت ہم سک وشیں۔ گندے نا؟ جی، گوشت گپا جنے کہ گوشت ما کنے یا درچکی کنے، گوازا کنے یا لکھے۔ اچھا، مرگے گوشت نہ ورے۔ جی، لوگ دپا ما ودار نے بلوچی مرگ ککڑ، دل شامو منا ورانو۔ جی، من جون ءِ ماہ۔ جی، بالکل۔ جی، جی۔ تاریخ، 30 تاریخ ءَ چہ رند پدا، بلکنا مئے کرا 31 بی گڑا یکم ذوالحجہ بیتیں و یقیناً عید الاضحیٰ بیتیں، عید قربان ہم پیداکیں و بازیں مردمانا ہمے شوق و ہمے واہگ استیں، ہمے لوٹ استیں کہ آ وتی ہما قربانی ءِ پسا یا گوکا یا ہر چیزے کہ داشتگے پہ قربانی ءَ، کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ہما رندگیری ءَ آئی ءِ سنت ءَ را زندگ کنگ اور آئی ءِ یات ءَ کہ ما عید قربان کنیں اور شما پسے چیزے داشتہ قربانی ءَ، آہانی ہم سمارگ ءَ باز مردم آہانا انی جاں، باز مردم آہانی جانا شودی، آہانا پلگار کاں، ہار گورا داں و گدی ہم گورا داں۔ تکا ٹی وی ءِ توکا، سوشلستان ءِ توکا اے خبر پیداکیں کہ یکے عید ءِ گوکارا بوٹ آئی ءِ واسطہ باقاعدہ دوچنتا اور نوکیں بوٹ آئی ءَ را پادا داتا۔ نو شمئے کرا بھی شوق اے وڑیں ہابیز ہستاں نیستاں؟ جی برات، خیر اگاں تو چوشیں گپ جنگائے، خیر دارگا و ہر کس کہ دارگا و داری عید دی، بلے اے شوق چو تو گپائے اے وڑیں نہ، بلے انی باز جنتے، سمارتے، جان شودتے، اے وڑ ور خیر کننتے، بلے بوٹ جو گوت، منی دیما نہ گوستا، من نہ دیستا۔ اچھا، تو نہ دیستا، تئی دیما نہ گوستا۔ چنا پساں گد گورا دیاں کہ سردی بیتی نا، سکیں سردیاں سوٹریش ہم گورا دیاں، ما وت گورا داتگ۔ خیر۔ جی، لک منت۔ شوق ہمیش کہ ما ایتی داشتا کہ زندگ بیتے، سلامت بیتے، نصیب بی۔ پھر بھی ما روچگ بی، روچگ ءَ چہ بعد ماشاءاللہ۔ گڑا عید کہ بیتے، مئے شوق ہمیش کہ ما ایتی کہ وتی پر شوق تو بکشیں گڑا بورنے۔ جی بالکل برات، اگاں زندگ بیتے، اللہ زند من دات۔ اللہ تئی روچی ءَ قبول بکاں، اللہ تئی روزاں قبول بکاں، اللہ تئی عبادت و عبادتاں قبول بکاں۔ بہرحال، بانکیں سنگینیں گوہار کہ گوں ما ہارگل دشتی چہ دشتا گوں ما ہمراہداری کنگا، آ ہم گوشگا ات کہ ریڈیو توار ساپ و سلی ءَ پیداک انت و دگہ یک ٹیلیفونی اتکا گڈی بہرا، گڑا وانگ ءِ موقع نہ رسی۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ ہیٹرک ہو گئی۔ من نازش گپاں۔ جی، جی، نازش مرچی جنکاں ہیٹرک کتا، سے جنک پد ما پد اتکا۔ جی، او سر، جنک مارا خیال تو کو بار دے، بلے کاردار نہیں، بس جی، دوی گڑا ما پشت کپاں۔ ہر یک مردمے جتائیں شوق گوں بندوک بنت۔ منی چوش کہ دو سے شوق، منی باز شوق ءَ۔ بنداتی شوق منی ہمیش وانگ و زانگ، ما ٹائم ءَ کسی مکشا وانگ و زانگ تو ریڈیو کسی گوش دارگ من سک باز شوق ءَ۔ جی، جی۔ اور سندھی کہ ہمیش کہ کسی سویٹ بنائینگ ءَ گیشتر من شوق ءَ۔ شر تو نام گپت۔ چارمی کسی۔ شر تو نام۔ ما وعدہ دست سویٹ آ۔ ہاں۔ انشاءاللہ سر، اچھی، شمے دل ہما وڑ سویٹ لوٹی، انشاءاللہ من بنائیں۔ نو، ما نزاناں، ہر چیز تو وش بنانے، مارا وارین، ما دگہ نزانے۔ اشارے سر، انشاءاللہ رس ملائی بھی ہے کہ ہاں، رس ملائی۔ کھیر مکس بھی۔ ہاں، کھیر مکس یا رس ملائی۔ جی، سر۔ یہ دراہ شراں بلے یک سویٹ مارا بوارین المیہ۔ تئی لک منت وار آہگے گوما جڑگے اور وہد پاس وتی گڈی سیمسرا سر بوتگ۔ خالد جان، نوں ما لوٹیں وتی گلیں گوشداروکاں چہ معذرت و معافی کہ شمئے دیوان ہم ادا رکینا اور شمئے ٹیلیفون ہم یکشلا برجاہ اتاں اور گوں ہمے قول و قرارا گوں ہمے چیا کہ انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں، وتی برات وتی بیلی قدیر واحدا تا دیمتری پروگرام موہ موقع بدیت۔ اللہ گنج رحمتانی باہوٹ باتے۔